مدینے جے اندر یا محبوب مصطفیٰ سا پیار محبت کہنے والی قرآنی عورت جیندی 90 سال زندگی اما ہمارا کے خبر پیا تم جو محبوب دنیا میں اما ہمارا وہ لٹڑی کھنی کرے او تجے میدان دے نکری پیا تجے سئی محبوب جو دیدار کندس کے واپس نائی اچنو اما ہمارا جنگ دے میدان او تجے لڑائی دے نکری مدینے کا بار کرو نوجوان ملو او اما کاڈے ویندی پیا اما ہمارا چوندی پیا او اللہ جا بانا خبر پیا تم جو محبوب مصطفیٰ دنیا میں وفات کرے شہید تھی جنگ اوند لگی پیا جنگ دے دوران محبوب مصطفیٰ دنیا میں آیا ان نوجوان کے ہمارا چوندی پیا او پٹرم محبوب مصطفیٰ جو جیسے دیدار کندیا مکھے آرام مکھے سکون پوئی دوا او نوجوان چوندو پیو اما خبر ہو جائی نہ جنگ دے دوران تجھو پٹر شہید دیو تکے محبوب مصطفیٰ جی گنتی دنیا جائے نسان یا قرآنی عورت مصطفیٰ جے عشق میں نوجوان کے چوندی پیا او نوجوان خبر ہو جائی پتو ہو جائی مجھے زندگی دا آخری 90 سال جی زندگی پر محبوب سائرو پیارا محبوب سائرو پیارا محبوب سائری محبتا جیس مہمہ پہنجے محبوب مصطفیٰ جو دیدار نکلیاں مکھے آنکھیں سکون نہیں دعا پر ایتھی ملمہ پہنجے محبوب جو دیدار کرنے جے رائے گرانک دیا رہلے توجہ کجا دنیا جائے سان روایا جے اندری دعا یا قرآنی عورت محبوب جے عشق میں ایترو تکو تکو تیز تیز صبر کندی پیا جی جوان عورت گھمندی پیا لٹھ جے ذریعے مصطفیٰ جے عشق محبوب مصطفیٰ سے پیار محبت جے کرے وری اگے ہلی رستے تے پیو نوجوان ملو اما کاڈے ویندی پیا قرآنی اما نوجوان کے اما چوندی پیا او نوجوان ہڈی بنی وجے محبوب مصطفیٰ جو دیدار کندس مکھے پتو پیو مجھو محبوب دنیا میں ہلیا ویا اما ہمارا کے وہ نوجوان چوندو پیو او اما خبر ہو جائی تو کے پتو ہو جے ان جنگ دے دوران تجھو تمجھو شہید تیو تو کے پانجے مرسلی پروانہ ہے ہاں تو کے تپانجے مرسلی پروانہ ہے تو کے محبوب مصطفیٰ جی پروایا یا قرآنی عورت چوندی پیا او نوجوان اگاڑے ہکڑو نوجوان ملو چوندو پیو جنگ دے دوران تجھو پٹر شہید تیو تو منی چوندو تجھو پٹر شہید تیو مکھے ہکڑو پٹرو ہو جے کنے 100 پٹو رب ڈیاں ماں پہنجے محبوب جے متھا قربان کیاں گا او نوجوان ماں کے مات پہنجا پٹر ماں پہنجا بار بچہ مصطفیٰ جے متھا قربان کرے ججا روایات جے اندر ایندو جنگ جے دوران جنگ عہد دی لڑائی لڑندی پیا صحابی دی نظر پئی تیا قرآنی عورت جنگ دے ایندی پیا صحابی رکندو آیو او اما ہڈے کاڈے خبر ہو جائی پتو ہو جائی دے جنگ ہلندی پیا اما قرآنی اما ہمارا چوندی پیا او محبوب مصطفیٰ جا صحابی خبر ہو جائی پتو ہو جائی مجھو محبوب سا ایڈو پیار محبت یا جیسے مجھو اکھیوں مصطفیٰ جو دیدار نکندی من مکھے آرام کو نہیں دو او اللہ کا جامانا محبوب مصطفیٰ جا صحابی مجھے محبوب جو کیڑو حالا محبوب جو صحابی چندو پیو او اما خبر ہو جائی پتو ہو جائی ظالم کیا گال مشہور کئی تنعوذ باللہ محبوب شہید دیا اما مصطفیٰ زخمی تھی پیاری محبوب تخیبے میں موجود بنے اور دنیا جائے انسان خدا جیزا جو قسمہ محبوب سائیا پیار محبت کہنا والی قرآنی عورت مجھو وجدان مجھو دل دماغ کیا گال سوچ مجھے ذہن میں آئیندی پیا تو ان جگہ دے ان قرآنی عورت اما آرام ہمارا محبوب مصطفیٰ جے صاحب یہ یہ ضرور الفاظ چاہا ہوں چل کر دکھا دو مجھے صورت محمد کی ان تاریخ آنکھوں کو ہے ضرورت محمد کی
محبوب جا صحابی مکھے پنجے محبوب جو دیدار کرا اما ہمارا محبوب جے صحابی سانگا سیدھی پیا روایات جے اندر ایندو آیا قرآنی عورت مصطفیٰ جے آدو آئی محبوب جے قدم نکری کرے ونی پیا مشڑا محمد کریم خبر ہو جے تواں کے ظالم مدینے جے اندر جادو آئی تواں دنیا من ہلا ویا تواں شہید تھی ویا مجھا محبوب مانجنے تواں یا الفاظ بدا مکھے سکون کون آیو مجھو کیوں تمہاں جو دیدار کنی ون پو مکھے آرام سکونی دو محبوب مصطفیٰ امارا قرآنی عورت کے چلو امارے خبر ہو جائی پتو ہو جائی جنگ جے دوران ماں محمد کے بے وڈو لکھا پر ماں محمد کے پانجے مکمن جی تکلیف ناگے مکھے تجھے پتری پروایا تو کے مرزجی پروایا اور دنیا جائے انسان خدا جی دا جو قسمہ جے کنے دین اسلام دے نظر کنے اور تنجی بھی دنیا جے اندر دین اسلام نے تو کے وڈی قربانی نظر دیا قرآنی عورت چوندی پیا اور مٹھڑا محمد کریم ہی تہت کو پٹرو جے کنے رب مکے سو پٹر دے یا ماتا جے متا قربان کرے جا سائیں ماں پنجا بار بچہ پنجا گھر پنجو مرس بھی تمہاں جے متا قربان کرے جڑو او یار دنیا جے اندر جے کنے نظر کنے عاشقن دے نظر کنے حضرت ابو بکر دے نظر کنے کمال جو عشق مصطفیٰ ابو بکر جو عمر دے نظر کنے تو عمر تک کمال انوارو علی عثمان دے نظر کنے آہی کل کچھ 24,000 نبی